سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشان علي بيتسا بهبزر لخمو سلامكم بزحترف إيفرلي انكو عرما ناوشان علي بسلام مزاقم نيلو معنتي فيديوز خوان كعاني خمت المد على تاو شرفي بسألي معداقا ويكعا بحاولا إلوان بنا إثيوبيا نيود بانكي كومون بالعلمات ان ذا شرفان نايكي بانكتات انمان ينزود لو معنتي ጥር 10 ወይ ከዓ ጃንዋሪ 18 ዝርዝር ሃገራት ከምና አሜሪካ ዶላር፣ ዩሮ፣ ስዊስ ፍራንክ፣ አውስትራሊያ ዶላር፣ ካናዳ ዶላር፣ ቻይና ዩዋን፣ ፓውንድ ስተርሊንግ፣ ኩዌት ዲናር፣ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም፣ ስዑድ ዓረብ ሪያል፣ ኦማን፣ ጆርዳን፣ ኩዌት፣ ባህሬን ወዘተ ዝበሉና الرئيس سنة زانحيت مشان لي حدش تزخمكم سبسكرايب نبرة زخمكم كعاد لايك شير بمقدار أبرتاتعني لايك شير نتقول لي كابل بينا مسكم كيا سنة زانحيت بمجمرة نريو ني أمريكا دولار يكون ني أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 251 قرش نادوي 62 سنتيمن كشرف كلو 100 دولار 15 62 قرشن يمثلو دولار بناي وغاغن بانكي 253 قرش نادوي 50 سنتيمن كشرف كلو 100 دولار 15350 يمثلو دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 289 قرش نادوي 62 سنتيمن كشرف كلو 100 دولار 18932 قرشن يمثلو قتلنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرش نادوي 51 سنتيمن كشرف كلو 100 يورو 17651 قرشن يمزقلو يورو بناي داشن بانكي 280 قرش نادوي 60 سنتيمن كشرف كلو 100 يورو 186 قرشن يمزقلو يورو بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 319 قرش نادوي 98 سنتيمن كشرف كلو 100 يورو 21998 قرشن يمزقلو مالتيوم يورو بناي جل بانكي 301 قرش نادوي 4 سنتيمن كشرف كلو 100 يورو 20140 يمزقلو قصيلنا نريو ني سويس فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرش نادوي 95 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 18495 قرشن يمزقلو ناي سويس فرانك بناي وغاغن بانكي 292 قرش نادوي 06 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 19306 يمزقلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 336 قرش نادوي 16 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 23616 قرشن يمزقلو مالتيو قصيلا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرش نادوي 55 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10755 قرشن يمزقلو كندا دولار بناي وغاغن بانكي 210 قرش نادوي 21 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11021 قرشن يمزقلو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 236 قرشن نادوي 21 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 13621 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرش نادوي 7 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9870 يمزقلو مالتيو ناي أستراليا دولار بناي وغاغن بانكي 101 قرش نادوي 96 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10196 قرشن يمزقلو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالا 128 قرشن نادوي 72 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 12870 قرشن يمزقلو قصيلنا نريو ناي تشاينا يوهان يكون ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 21 قرش نادوي 0.4 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2104 يمزقلو ناي تشاينا يوهان بناي وغاغن بانكي 4 قرش نادوي 26 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2400
26 ቅርሽን ይመጸለው ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 27 ቅርሽን ነጥቢ 20 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2720 ይመጸለው ማለት እዩ ደጋ ዓበይቲ ወይ ማዕረ ቀጥልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይከውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 19835 ቅርሽን ይመጸለው ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 211 ቅርሽን ነጥቢ 78 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 21178 ቅርሽን ይመጸለው ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 253 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 25315 ቅርሽን ይመጸለው ንሽተን ወሰኻሪና ንዩ ካብ ናይ ትማል ልዕሊ 1 ቅርሺ ማለት እዩ እስካብ ሕዚ ክሪኦ ጸንሐና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀጽልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይኸውን ቅድምና ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም አረጋግጹ ክብራት ሓቲ ላይክ ምግባርና አሃቱም ወል ሓንቴት ጎደኩም ንያ ለዚ ንዓይግን ላይክ ሸር ንሕትገብርሊ ዩቲዩብ ዓለ ሪኮመንድ ትገብረኒ ይኽእል እዩ ማለት እዩና ላይክ ጎርለይ ቀጽልና ንሪኦ እታ በዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ በخبار ተሸርፍ ናይ ኩዌት ዲናር ይኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 617 ቅርሺ ነጥቢ 90 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 61790 ክሸረፍ ወይከዓ ከገዛ ውዒለሎ ቀጽልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይከዓ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንክ 41 ቅርሺ ነጥቢ 20 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 41,020 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ባንክ 44 ቅርሺ ነጥቢ 10 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44,010 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 51 ቅርሺ ነጥቢ 62 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 51,062 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል ይኸውን ናይ ሳዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሺ ነጥቢ 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል 40 ቅርሽን ይመጸሎ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሺ ነጥቢ 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል 43,051 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 50 ቅርሺ ነጥቢ 71 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል 50,071 ቅርሽን በፂሑኒ ሆ ደቂ ዓበይቲ ወይ እንግዲህ ንስኻትኩም ከ ብኽንደይ ተሽርፍዎ ኣለኹም ንዝብል ሓሳብ ሬታኹም ኣብ ኮሜንት ጻሓፉ ንስኻትኩም ሓበሬታ ተወሃሃቡ ማለት እዩ ቀጽልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ይኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 493 ቅርሺ ነጥቢ 90 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 49,390 ይመጸሎ ቀጽልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ይኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 267 ቅርሺ ነጥቢ 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26,751 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ብምቕጻል ንሪኦ ናይ ባህሬን ዲናር ይኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 503 ቅርሺ ነጥቢ 86 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 50,386 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ نلو معنتي على تاو شرفي ጥር 10 ወይ ከዓ ጃንዋሪ 18 ብኸምዚ ክሽረፍ ውዒሉን ይሆን እንግዲህ ክብራት ሕዋቲ ንስኻትኩም እውን ክንደይ ከም ዝሓወርኩም ንስኻትኩም ኣብ ኮሜንት ሓበሬታ ተወሃወስ ካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር እውን ኣይትረስዑ ሓሳበይትኩም ኣብ ኮሜንት ጻሓፉልይ ክብራት ሕዋቲ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ተሰናዩ ባይ من جماعة هيوتي كما عروللا هاد قويتاي
ጽዮን ድንግል ማርያም የሕይወት ንኽኽላ ምሳይ ኩኒ ብጎነይ ከምቲ ብቀራንዮ ዛራማይ ጸሎትኪ ናብ ቤተይ ይውሓዝ ግደፍ እዩ